بلوچستان کے شہر تربت میں فیملی پرائمری اسکول کے زیر اہتمام میں سٹی امیونٹیز اور انٹرٹینمنٹ کے تعاون سے پرائمری کے بچوں کے لیے سائنس اور پیشہ ورانہ مہارت اور سرگرمیوں سے متعلق نمائش کا انعقاد کیا گیا، جس میں طلبہ و طالبات کے والدین، اساتذہ اور معزز شخصیات نے کثیر تعداد میں شرکت کر کے نمائش میں بنائے گئے ماڈلز کو سراہا۔ اسٹوڈنٹس نے نمائش میں رکھے گئے ماڈل سے متعلق دیکھنے والوں کو بریفنگ دی۔ بچوں نے ایک سے زیادہ پیشہ ورانہ پریزنٹیشن پیش کرتے ہوئے اپنے کام کے کردار کی وضاحت کی۔ نجی اسکول نوساچ، نرسنگ کالج، ایلیمنٹری کالج اور دیگر تعلیمی اداروں نے شرکت کی۔ اسٹوڈنٹس، ان کے والدین اور ٹیچرز نے گدروشیا پوائنٹ کو بتایا۔ آؤ، ما گوشاں بایدگیں اے پروگرام ہر وقتا بہ بی، چیا کہ ما مرچی چک زرتگاں اتکگاں، مئے چک باز وش بوتگاں پروگرام چارگا، اسٹار لگتا، جوکر بوتا، اچو سامان چیز بوتا، مئے چک سک باز گل بوتگاں۔ ما گوشاں ہر ٹیما بایدگیں وڑیں پروگرام بہ بی، چیا کہ مئے چکانی گونڈوانی وانگا ہر ٹیما دل کشی رواں۔ او بایدگیں ہر وقت اے پروگرام چہ اسکولانی نیمگا چہ بہ باں۔ Hello, my name is Doctor Maha. I am a physician. My job is to help sick people. I help people to become healthy. Hello, my name is Doctor Masif. I am a eye doctor. I aid to open your eyes brightness. My name is Mariam. I am a cashier. I cash money. I am Mir Ahmad Kia. I am an architecture engineer. My job is to save the buildings. My school name is Family Primary School, Turbat. Hello, my name is Zainab. Hello, my name is Aqsa. I am a teacher. I teach English. My school name is Family Primary School, Turbat. منی نام انشا مسعود، من فیملی اسکول ءَ چہ آں اور مرچی ما پریزنٹ کتا یک سائنس پروگرامے اور اے مئے دل ءَ اے ہر ٹیم ءَ کنٹینیوٹ بیتے۔ اے مئے اسکیلیٹن اے، ایشی ءَ 206 بون ءَ۔ ایشانی پارٹ ءِ نام اے، یکے ہپ بون، ٹو بون، نی کیپ، اپر آرم بون، لوور آرم بون، ریبز، اسپین۔ السلام علیکم، ما عائشہ چہ فیملی پرائمری اسکول ءَ چہ۔ مرچیگیں روچ ءِ مئے مول ءُ مراد ہمیش ایں کہ ادا science exhibition and science profession بوتگاں۔ ہر یک گونڈو یا وتی الگ الگ پروفیشن حساب ءَ ڈسکرائب کتا، جیسے کہ ڈاکٹر، انجینئر، پائلٹ، مطلب ہرچ گونڈو ءَ وتی حساب ءَ ایکسپلین کتگاں اے پرائمری لیول ءَ کہ مئے جاب چی ءَ، مئے پروفیشن چی ایں۔ انچو کہ ساری ما اشانا صرف وانینتگاں، انو اشانا ایکٹیویٹیز بیس اشانا آرتا کہ اشانی مین کار چی ایں۔ ہر یک گونڈو یہ اسٹال سرا پلانٹ جیسے کہ بوتا، آنا پلانٹ آنا ایکسپلین کتا، ہما حساب ءَ ماڈل بنائینتگاں، اینیملز آنا ہما حساب ءَ ڈسکرائب کتا، اور الیکٹریشن سامان آنا انچو آرتا، آنا ہمے حساب ءَ ڈسکرائب کتا۔ مطلب مین چیز مئے کرا بہ بیت کہ ما ایکٹیویٹیز بیساں گونڈو آنا بوانیناں۔ ہما ایکٹیویٹیز ءَ بیسا کہ وانینا آ گونڈو گین کنت یا زانت، آئی مائنڈ، آئی پورا یا ہزار چیزیں واسطہ کلیئر بیتی۔ اور مستریں چیز اشی میر عیسیٰ قومی پارک ءَ کہ ما اشانا آورتا، ادا سے چیز چلگا ایں۔ یک نیمگ ءَ گونڈوانی مطلب اسٹال لگتگاں، دومی سائیڈ ءَ پروگرام کہ آ پرفارم کنگا ایں چیزانا، ہرچ بیسا، ڈرامہ بیسا، سانگ بیسا، نعت بیسا، سیمی جاگہ آ وتی گیم ءَ بھی انجوائے کنگا ایں۔ ہرچ گونڈو ہما حساب ءَ روگ لوٹی، ہما حساب ءَ آئی نا انوائرمنٹ رسگا ایں اور ہما حساب ءَ گونڈو انجوائے کنگا ایں وتی لرننگ بیسا، مطلب لرننگ ءَ فل انجوائے کنگا ایں۔ من مہساچ احسان، من مرچی اے پروگرام ءِ بابت ءَ اے گوشگ لوٹیں کہ یک سکیں شریں اپورچونیٹی گونڈوانی واسطہ کہ اور پیرنٹس آنی واسطہ کہ آہاں وتی گونڈوانا چاراں، آہانا انکریج کناں۔ اور ما مرچی ادا پروگرام ءِ چارگا اتکگوں کہ ما اے فیملی اسکول ءِ اچک اچکیں گونڈواں اشانی حوصلہ افزائی ءِ واسطہ ما ادا اتکگاں اور اے سکیں شریں پروگرامے بوتا مرچی مئے کرا اور ما سک اپریشیٹ کنگ لوٹیں اسکول ءِ ٹیچرز آنا اور پرنسپل ءَ بھی۔ گونڈو سک باز انجوائے کتا و من سک باز وش بیگا ایں۔ تو چی گوشے وڑے پروگرام؟ من گوشی ہرچ وقت آئی پروگرام لازم بہ بیتی۔ سر، منی نام کنر علی ایں اور ما ایرونکا چہ تعلق داراں۔ یہ اسٹار مطلب ایشی کہ بلوچستان اچھی منرل درآگا، ایشانا یک جگہ ایر کنگ و یک جگہ آرگ و مردمان سمجھائینگ۔ یہ اسٹار مطلب ایشی کہ ای منرل معدنیات ہستاں، گونڈوانی کتابانی توکا مانا۔ گونڈو شری وڑے گندی فکر لائف شری وڑے سمجھتی، یکی فزکس وانگا آ بھی سمجھتی، یکی ڈنی وزٹری کہتے کہ بلوچستان ای منرل درگے آ شری وڑے کلیئر بھی آیا وزٹر او گردگے ضرورت نہیں۔ ایشانی فائدہ کہ استعمال سک باز ایں۔ سوچنا بگے تئی جہاز درا اے درسیں معدنیات استعمال باں۔ مچی تئی گاڑی ایں، نوکیں ٹیکنالوجی ایں، تئی جہاز ایں، نوکیں نوکیں اچوڑیں ٹیکنالوجی پیدا کن، اے درست سنگا چی بنگا، اے مندری کن، اے جیم اسٹون ایں، ایشانی استعمال تو بگو سک باز ایں۔ مرچی بگوشیں کم ایں۔ تقریب میں تعلیمی اداروں کے سربراہان نے طلبہ و طالبات کی جانب سے بنائے گئے ماڈلز پر اسٹوڈنٹس اور اساتذہ کی محنت کو سراہا۔